السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أبنائي التلاميذ، بناتي التلميذات، مستوى أولى إعدادي. سأقوم بتصحيح الفرض الأول من الدورة الثانية. نصلي ونسلم على سيدنا محمد. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. نبدأ بالتمرين الأول. Réponds par vrai ou faux. التمرين الأول اللي هو كاين في استرداد المعارف، la restitution des connaissances. عندنا des propositions et je vais mettre est-ce que c'est vrai ou bien faux. Donc on utilise le HCl pour la mise en évidence du potassium. J'explique en arabe. كنستعمل le HCl اللي هو l'acide chlorhydrique الماء القاطع باش نكشف pour la mise en évidence، باش نكشف على البوتاسيوم. والبوتاسيوم كما نعرفوا c'est un sel minéral. Donc le potassium est un sel minéral. احنا كنا درنا خرجه جيولوجيه واستعملنا ال HCl. واش استعملناه باش نديروا la mise en évidence du potassium؟ Bien sûr, c'est faux. Donc on utilise le HCl pour la mise en évidence du calcaire. D'accord? Alors je mets ici F. C'est le consommateur 1 qui produit la matière organique. المنتج رقم 1 درجة أولى هو اللي كينتج لنا المادة العضوية. Est-ce que c'est vrai؟ Donc المادة العضوية كما عرفنا وكما قرينا هي كينتجها لنا شكون هو لو برودكتور. وشكون هو لو برودكتور؟ ce sont les végétaux chlorophylliens، يعني دوك النباتات الخضراء اللي كتحتوي على لا كلوروفيل، تحتوي على اليخضور. مفهوم؟ دونك هذيك النباتات الخضراء هي اللي كتنتج لنا الماده العضويه. والماده العضويه كما راكم عارفين كنا شرحناها لا ماتيير اورغانيك سي قلنا سو سون لي غليسيد لي ليبيد لي بروتيد. هادو ثلاثه نتاع المواد هما اللي كيكونوا لنا الماده العضويه. دونك est-ce que c'est le consommateur qui produit la matière organique? Bien sûr, c'est faux. خطأ. D'accord? C'est le producteur qui produit la matière organique. La boussole sert à orienter la carte topographique. Bien sûr, نعرفوا حنا la boussole بوصلة واش يعني هي اللي كتساعدنا في توجيه الخريطة الطوبوغرافية. بطبيعة الحال c'est vrai. D'accord? La matière organique contient de l'énergie emmagasinée. المادة العضوية تحتوي على الطاقة المخزنة. دونك قلنا هذيك النباتات الخضراء كتنتج لنا الماده العضويه. هذيك الماده العضويه في داخلها كاين واحد الطاقه. فوقاش كنستغلوا ديك الطاقه حينما ناخذ الماده العضويه، وديك الماده العضويه يعني كتوقع لها واحد الاكسده، واحد الاحتراق. هذيك الاكسده كتعطينا ليبيراسيون تاع لا تي بي، ليبيراسيون تاع لينيرجي. مفهوم؟ هذه المساله هذه في الحقيقه راه كاينه في الاعدادي وفي الثانوي، حتى بالنسبه للمستوى السادسه سيزياماني، يعني اولى بكالوريا كيقراوها، وبالنسبه للاعدادي المستوى اولى اعدادي. دونك لا ماتيير اورغانيك كونتين بيان سور دو لينيرجي اوماغازيني، طاقه كامنه. دونك سي فري. Une courbe de niveau relie les points de même altitude. يعني هذيك خطوط او منحنيات المستوى، منحنيات المستوى كتصل لنا غولي لي بوين دو ميم التيتود. بطبيعه الحال هذوك لي كورب دو نيفو يعني كتجمع لنا كاع النقاط او الاماكن اللي عندها نفس الارتفاع. بيان سور سي فري. جو باس. Complète le texte par les mots suivants: vitesse, transport, distance, taille, vent, transporter. Donc sur 3 points. Au cours de l'érosion des roches, des particules de différentes, bien sûr, qu'est-ce que je vais mettre ici? Donc, يعني au cours de l'érosion, أثناء التعرية هادوك نتاع الصخور، les particules هادوك الجزيئات اللي كتخلفهم لنا هاد التعرية de différentes, bien sûr, عندنا هنايا لي مو غادي نختاروا. donc on va choisir taille de différentes tailles. المسألة كنا شفناها بتفصيل. لا غوش مي كتعرض لنا للتعرية كتعطينا واحد كي سميتهم دي غوش ديتريتيك
واحد دي بارتيكول جزيئات، هذوك الجزيئات دو ديفيرون تاي. مفهوم؟ كيكونوا يبديو من لي بلوك حتى لو سابل و لارجيل. Donc arrachés et peuvent être, bien sûr, et peuvent être après l'érosion. واش عندنا le transport. Donc هذوك les particules peuvent être transportées. J'écris ici transportées. يعني يتنقلوا. Vont être transportés par les eaux ou le. Donc, شكون هو le deuxième? Bien sûr, les courants d'eau. C'est un agent de transport. كينقل لنا هذوك لي بارتيكول اللي كانوا الريزولتا تاع ليروزيون. وشكون ثاني هو le deuxième facteur? Bien sûr, هو le vent. Donc, par les eaux ou le vent. Sur de longues distances. يعني واحد المسافات طويلة. Sur de longues distances. De taille, la taille des particules dépend de. Donc, la taille des particules dépend de quoi? Donc, ici, bien sûr, dépend bien sûr de la vitesse. De la vitesse. La taille des particules dépend de la vitesse de l'agent de transport. Bon, donc au cours de l'érosion des roches, des particules de différentes tailles sont arrachées et peuvent être transportées par les eaux ou le vent sur de longues distances. La taille des particules dépend de la vitesse de l'agent de transport. يعني على حسب الشدة وعلى حسب السرعة نتاع داك العامل نتاع النقل. إذا كانت واحد لا فيتاس مرتفعه بطبيعه الحال غادي يقدر ياخذنا حتى لي بارتيكول اللي كيكونوا كبار بزاف. مفهوم؟ دونك اون باس او دوزيام à l'analyse scientifique, التحليل العلمي. Donc exercice 1, le document ci-dessous montre un réseau trophique maritime. Définir un réseau trophique. Donc هذا هو le réseau trophique. Regardez ici, on a ici un réseau trophique. ما معنى un réseau trophique باللغة العربية؟ هو شبكة غذائية. شبكة غذائية. Donc il nous demande de quoi? Il nous demande de définir un réseau trophique. Qu'est-ce que ça veut dire un réseau trophique? Regardez ici. Bon, si par exemple je suis les flèches, on a ici une flèche, ici, donc c'est quoi ça? C'est un ensemble de chaînes alimentaires. هي مجموعة من السلاسل الغذائية. ولكن يعني تلتقي فيما بينها بحال مثلا هاد لو كري اللي هو سي une petite crevette transparent كي شفاف. Bon, c'est un petit crevette transparent شفاف. Donc هاد لو كري هذا لاحظوا انه حلقة اللي كتكون بين عدة سلاسل غذائية. دونك هو حلقة مشتركة. دونك إلا بغينا نعطي واحد التعريف للغيزو trophique, ماذا نقول c'est un ensemble de chaînes alimentaires entrecroisées entre elles. يعني تلتقي فيما بينها. Donc j'écris ici. Donc c'est un ensemble, est un ensemble. هذا الفرد هذا غادي نديرها لكم في لاباج فيسبوك. est un ensemble. La page Facebook هو نفس الاسم اللي كاين في يوتيوب l'Oasis des Sciences. est un ensemble de chaînes alimentaires entrecroisées تلتقي فيما بينها entre elles. Donc quels sont les animaux qui mangent le cri? Le cri, شوفوا نلونوا بواحد اللون آخر باش يبان لنا. دونك لو كري هو هذا. لو كري هو هذا. هو هاد الكروفيت. غادي نشوفوا كاع لي زانيمو كي مونج لو كري. نشوفوا لي زانيمو كي مونج لو كري. دونك هاد لا فليش هذا سينيفي اي مونجي بار. ما عمرنا نديرو هاد السهم هذا الراس ديالو نديروه هنا. مفهوم؟ دونك لو كري اي مونجي بار لو كالامار. ها واحد. لو كري دائما كنتبعوا السهم. لو كري اي مونجي بار لا مويت.
ها لا موات لو كري اي مونجي بار لا بالين بلو ها لا بالين بلو مفهوم هنا لا هنا السهم لاحظوا السهم راه غادي هكا دونك لو بلانكتون ne mange pas le cri au contraire c'est le cri qui mange le plancton donc نزيدو le cri est mangé par le phoque صافي دونك شحال عندنا انيمال صافي بارك علينا عندنا لا بالين بلو وعندنا لا موات وعندنا لو كالامار وعندنا لو فوك هادو هما اللي كياكلوا لنا هاد لو كري داكور نكتبوها دونك اون ايكري دونك نكتبو هنا سيدي كالامار كاين موات كاين بالين بلو وكاين عندنا لو فوك صافي دونك on passe à l'autre exercice à l'autre question donne une chaîne à 5 maillons غادي نشوفوا la chaîne à 5 maillons donc هي la plus longue chaîne qui existe dans ce réseau trophique لاحظوا هنا regardez ici راه كلشي ساهل اذا تبعنا حتى حاجه ما تجينا واعره دونك غادي نشوفوا هنا لو كري دائما في لاشين كنبداو بيان سور بلو بروميير مايون واش هو مايون هو الحلقه الاولى اللي هو لو برودكتور لو بلانكتون est un producteur parce que c'est un végétal هو فيها جوج انواع لي بلانكتون كاين دي بلانكتون فيجيتال وكاين كنسميهم لي فيتو بلانكتون وكاين دي بلانكتون انيمال كنسميهم لي زو بلانكتون هنا عطاونا بلانكتون بيان سور بلانكتون végétal qui produit la matière organique. Donc on dit le plancton est mangé par le cri. ياك هذاك le cri est mangé par le calamar. هذاك le calamar est mangé par le pingouin. Le pingouin est mangé par le phoque. غادي نحسبوا عندي 1 2 3 4 5 صافي دونك هذه هي لا بلو لونغ شين غادي نكتبوها هنا عندنا plancton est mangé par le cri, est mangé par calamar, est mangé par le pingouin, est mangé par le phoque. On a 5 maillons, يعني 5 نتاع الحلقات. Donc qui représente le producteur dans ce réseau trophique? J'ai déjà répondu à cette question oralement, c'est le plancton. Donc هو لو بلانكتون ولا كنسميوه لو فيتو بلانكتون صافي اون باس دونك عندنا ici le document ci-dessous présente une carte topographique d'une région donnée définir la carte topographique qu'est-ce que ça veut dire la carte topographique الخريطه الطوبوغرافيه دونك الخريطه الطوبوغرافيه سي كوا دونك ملي يكون عندي واحد لا سيرفاس كبيره وبغيت انايا نديرها على واحد الورقه باش نمثلها على واحد الورقه باش ندرسها وبيان سور خصني نمثل فيها جميع الاشياء الموجوده في ديك المنطقه من جبال من سهول من وديان من مباني الى غير ذلك دونك كلشي هادشي خصني نديرو في هاد لا كارت توبوغرافيك دونك الا بغيت نعرفها كيسكو جو في دير غادي نقول هي اون ريبريزونطاسيون تمثيل représentation ياك réduite بطبيعه الحال خصها تكون مختصره ما يقدرش انا 2 كيلومتر غادي نديرها في ورقه غادي نمشي نمثلها على ورقه خصها تكون ضروري مختصره وباش غادي نختصرها بطبيعه الحال غادي نختصرها بلاشيل une représentation réduite d'une surface ولا d'un relief كما درناها d'une surface donnée sur un plan صافي هذه هي لا ديفينيسيون ديالها خصنا غير نفهموها كالكولي ليكويديستونس بون ها هي الخريطه الطوبوغرافيه غادي نشوف ليكويديستونس ليكويديستونس واش هي قلنا هي هذيك لا ديستونس اونتر دو كورف دو نيفو عندي هنا 50 وعندي هنا 60 طبيعه الحال هذه راها باينه يعني كاع لي كوبرا فيهم الارقام 70 80 90 100 110 اكسيتيرا دونك ليكويديستونس هي دونك او نديرو ليكويديستونس او هي 60 موان 50 شحال كاين عندنا واحد ليسباس عندنا واحد
ديفيزي باغ ان ولا بلا ما ديروا كاع ان، ولكن ندير لكم هذه غير باش تكونوا عارفين، لحقاش باغفوا كيكونوا بزاف لي كوب ما بين 50 و 60 باش تعرفوا كي ديروا تحسبوا. دونك 50 60 ناقص 50 باغي بديت منا 60 ناقص 50 مقسومه على واحد، عندي غير واحد لاسباس واحد، ما كاين حتى شي كوب بيناتهم. دونك غادي نقسمها على واحد، غادي تعطيني بيان سور 10 متر 10 متر. هذه هي ليكويديستونس. Calculer la distance réelle sachant que l'échelle E est égale à 1 sur 50 000. La distance réelle دائما كيما راني وريتها لكم في واحد الفيديو ودائما هضرنا عليها. دونك دائما بعدا اول حاجه نديرها ندير E égale à quoi. دائما خصني ندير القاعده نتاع ليشيل، كندير بيتي دي سور غروند دي. هذه خصني نحطها دائما باش ما نغلطش. انا هذه عندي ها هي، نديروها بلون اخر هاي ياك، ولا هذيك بيتي دي المسافه الصغيره حتى هي راها عندي جو كخوا. شوف واش راها مكتوبه هنا اونتر ا اي بي. دونك الا ما عندناش ما عرفتش نديروها 5 سنتيمتر. المهم نمثلوا مثلا بيتي دي est égal je me rappelle pas شحال قلت لكم، ولكن كتكون تقريبا 5 المهم نديرو باغ اكزومبل 5 سنتيمتر ماشي كتكون، كنديرو 5 سنتيمتر. دونك تبقى لي هذه اللي مانيش عارفاها. دونك غرون تي ايغال ندير غير لا ريغل دو 3، غادي ندير دي فوا غرون تو هاي نتبعوا كاع المراحل باش ما تغلطوش. ايغال بيتي دي فوا 1 هاي هكا فوا 1. دونك انا خصني هاد غرون دي ايغال est égal à quoi est égal à petit d sur e. صوب هادي ضروري نحطها قبل ما ندير الارقام. ما عمرو يعطيونا شي تمرين هكا فيه لي كالكول نمشيو مباشره نحطوا الكالكول، لا خصني ندير ديك القاعده ديك لا فورمول اللي خرجت لي هذيك ديك الحاجه اللي راني باغياها. دونك هنا عاد غادي نجي نحط غرون دي ايغال. دونك ما عنديش ليسباس بوكو ديسباس، دونك جو مي غرون دي ايت ايغال ا بيتي دي قلنا 5 sur l'échelle. L'échelle هو 1 sur 50 000. D'accord. وندير ايغال هادي بيان سور سي دو مات. دونك غادي عندك ا بيتي سور بيتي بي سور سي، غادي ندير لانفيرس نتاع اللي لتحت. دونك غادي ندير 5 فوا 50 000، كندير لانفيرس. مفهوم؟ est égal à combien est égal à 5 fois 5 ça fait 25. ونحسب 1 2 3 4 4 نتاع لي زيرو 1 2 3 4 سنتيمتر. ولكن حنا كنبغيو دائما لا ديستونس ريال كتكون اون كيلومتر. دونك غادي جو في كونفيرتير. واش غادي ندير دونك 1 2 3 4 pardon je me trompe, centimètre, décimètre, mètre, décamètre, hectomètre, kilomètre. Donc ça fait grand D égale à 2,5 km. هذه هي غروند دي، هذه هي لا ديستونس ريال. ما معنى لا ديستونس ريال؟ هي المسافه الحقيقيه اللي كاينه في التيران. انا راه عندي غير لاكارت صافي. دونك اون باسو او سي تروف لو ويد بارابور او بوين ا. فين راه الواد؟ ها هو لو بوين ا، ها هي لو نور، ها هو. بطبيعه الحال الواد ما راهش جاي هنا، دونك ما غاديش نقول لو نور، راه جاي في هاد الجهه هكا. وحنا دائما عقلوا على هذه، كتكون عندك هنا نور وهنا لتحت سود، هنا است وهنا لويست. سواء نكتبوا او هكا ولا نديروا لها دوبلفي صافي. دونك هاد الواد راه جاي في هاد الجهه من هنا، دونك صافي دير نور ويست. نديروا غير هكا. دوني لي زالتيتود ابروكسيماتيف دي بوين دي اي اف. دي فين ها هي، غادي نعطي الارتفاع يعني تقريبي، ماشي ضروري ماشي اكزاكت، ما غاديش نقدر نعرفها هنايا يعني اكزاكت. دونك غادي نديرو تقريبي. دونك واش غادي ندير؟ عندك باغ اكزومبل هاد الدي هادي راها جايه ما بين هاد الصون وما بين شحال وما بين 90. دونك ما بين 90 وما بين الصون نقدر نعطيها باغ اكزومبل 95. دونك لالتيتود نتاع دي، l'altitude de T تقدر تكون 95 متر. دائما خصني ندير الوحده ما ننساهاش. اطونسيون ما تكتبوش غير 95 ابوبخي، يعني حتى اللي دار 96 98 راه صحيح، جايه ما بين 90 وما بين 100. و اف هي اف غادي نشوفوا فين راها اف وهي. دونك اف عندي هنا 60 وعندي هنا 50 وهي راه جايه اقل من 50 ومازال ما دايرين لي شي كورب دو نيفو. دونك تقدر تكون 55 54 53
كاع نديرو اف ايتيغال ا 53 باغ اكزومبل متر. صافي. هذا هو الفرق. غادي نحاول نحطه لكم في لاباج فيسبوك ولا في انستغرام باش توليو الا بغيتو ترجعوا له. وهذا الشيء اللي كاين. الا كان شي سؤال ولا حطوه لي في التعليقات باش نجاوبكم. اقول قولي هذا واستغفر الله واتمنى لكم التوفيق ابنائي بناتي، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.